ميزيريا. تنديدا على الأوضاع المزرية التي يعيشها طلبة إقامة مازوني عبد العزيز بسعيدة كل يوم، نظم هؤلاء مسيرة احتجاجية من مقر الإقامة إلى مقر الولاية لتبليغ انشغالاتهم. الضوء ما كانش، يتقطع. انا على الشمع، راهم قاعد جايبين معاهم الشمع. طلب ناكلوا مع القطط حاشاك، ماكله ما ياكلهاش بنادم، ناكلوا ردونا حيوانات حاشاكم. يعني الاوضاع المزريه اللي تعيش فيها الاقامه، راه عندنا هذا الايامات les examens، راه كي نبغوا نحفظوا ولا نجبدوا كاياتنا يتفضوا. روحوا شوفوا الجامعة الداخل كي راها. راه عندي صور رسلتها عده مرات يا جماعه، عده مرات نرسل صور، كوارث. روحوا شوفوا حاشاكم les toilettes كي راهم دايرين، روحوا شوفوا الكراسة الداخل في الطوابل ما كاش، روحوا شوفوا البيبان ما كاش وين باش تبلع. رانا في 2017 جماعه، quand même رانا في جامعه. رانا في مزرعة، هذه راها مزرعة حيوانات عزكم الله. كي تدخلها راك ماكش داخل ماشي تنام فيها ولا ماشي تقرا فيها، رانا نعانو. فانقطاع الكهرباء لفترات طويلة وانعدام نظافة المطعم ونوعية الوجبات المقدمة لنزلاء الإقامة، إضافة إلى تجاهل القائمين لمطالب الطلاب، زاد من معاناتهم اليومية. حنا خويا باين نطالبوا، جايين الوالي هنا نطالبوا يوفرونا في الاقامة لا ماكله مليحه، لا الضوء ما كانش، ميزيريه ما نحكي لكش، ميزيريه ما كان حتى حاجة تصلح، دوشات مهرسين، ambulance يمرض étudiant طالب يمرض ما كانش ambulance ديه. ال resto والله الا كاين واحد ال guichet كي تطل كي هاك ما تشوفش اللي يشق اللي مد لك، وريحته ما نحكيش لك ريحته. هي إذا مشاكل متعددة وقفت عائقا أمام كل منتسبي هذه الإقامة الجامعية. فإلى متى سيجبر هؤلاء على معايشة هذه الظروف المزرية؟